لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدىكى لېكسىيەلىرىمىز ئامېرىكىدىكى سايلامغا مۇناسىۋەتلىك لېكسىيەلەر، سايلام نەتىجىسى ۋە بولۇۋاتقان لېكسىيەلەر، ۋەتەنداشلار. بۈگۈن چىسلاغا 2021-يىل 1-ئاينىڭ 10-كۈنى. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. تىۋىتتېردا پىرېزىدېنت ترامپنىڭ تور بەت ئادرېسى مەڭگۈگە تاقالغاندىن كېيىن، يېڭى بىر پەردە ئېچىلدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 9-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تىۋىتتېر كومپانىيە 8-كۈنى پىرېزىدېنت ترامپنىڭ شەخسىي تور بەت ئادرېسىنىڭ ئەبەدىي تاقالغانلىقىنى ئېلان قىلغاندىن كېيىن، پىرېزىدېنت ترامپنى قوللىغۇچىلار لاگېرىنىڭ ئەزالىرى پىرېزىدېنت ترامپنى قوللاشقا ئىپادە بىلدۈرۈپ، تىۋىتتېر تور بەت ئەزالىرى ئىچىدە نۇرغۇنلىغان كىشىلەر ئۆزلىرىنىڭ باش سۈرەتلىرىنى پىرېزىدېنت ترامپنىڭ باش سۈرىتىگە ئۆزگەرتىپ، تىۋىتتېر كومپانىيەسىگە مۇنداق دېدى: پىرېزىدېنت ترامپ روھىنى يوقاتقىلى بولمايدۇ. تىۋىتتېردا ئوتتۇرىغا چىققان بۇ بىر يېڭى كۆرۈنۈش، كۆرۈنۈشتە بىر نەپەر تورداش مۇنداق يازدى: قاراپ باق، دوستلار، يىراقلارغا نەزەر سال. ھەممىلا يەردە پىرېزىدېنت ترامپ. ئۈندەش، بىز ھەممىمىز پىرېزىدېنت ترامپ. ئۈندەش، بۈگۈنلا ئەمەس، بۇنىڭدىن كېيىنمۇ بىز ھەممىمىز پىرېزىدېنت ترامپ. ئۈندەش. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: ئەھۋالنىڭ بۇنداق ئۆزگىرىدىغانلىقىنى مەن ئاللىقاچان كۆرۈپ يەتكەن ئىدىم. گۇرۇپپىمىز يەنە باشقا سەھنىلەر بىلەن مەسلىھەتلىشىپ، يېقىن كەلگۈسىدە ئۆزىمىزنىڭ سەھنىمىزنى تۇرغۇزۇپ چىقىشنى ئويلىشىۋاتىمىز. يېقىندا ناھايىتى زور بىر خەۋەرنى ئېلان قىلىشنى مۆلچەرلەۋاتىمىز. يېقىندا ناھايىتى زور بىر خەۋەرنى ئېلان قىلىشنى مۆلچەرلەۋاتىمىز. پىرېزىدېنت ترامپنىڭ تور بەت ئادرېسى ئەبەدىي تاقالغاندىن كېيىن، دۆلەت مەجلىسىنىڭ بىر نەپەر ئەزاسى ياكى ئاۋام پالاتاسىنىڭ بىر نەپەر ئەزاسى، يەنى مېدىسون كاۋسون، خىتاي تىلىنىڭ ئاھاڭى بويىچە تەرجىمە قىلدىم، نەق ئىسمى ئەمەس، كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. فوكس خەۋەرلىرىگە مۇنداق كۆرسەتتى: تىۋىتتېر ۋە باشقا تور بەتلەر پىرېزىدېنت ترامپنىڭ تور بەت ئادرېسىنى تاقىغاندىن كېيىن، ۋاقىت يەتتى. زور تىپلىق تېخنىكا شىركەتلىرىنىڭ سېنزور قىلىشىغا، تەكشۈرۈشىگە قارشى تۇرىدىغان ۋاقىت يەتتى، دەپ كۆرسەتتى. ئاخبارات مۇكاپاتىغا ئېرىشكەن گېلىن ۋورد تىۋىتتېردا مۇنداق كۆرسەتتى: ئاز سانلىق ۋە ئولىگارخىيىلىك باشقۇرغۇچىلار كىمنىڭ پىكىر قىلىشىنى، كىمنىڭ پىكىر قىلماسلىقىنى بەلگىلەيدىغان بولدى. جۈملىدىن ئامېرىكىنىڭ پىرېزىدېنتىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. ھازىرقى سىياسەت تېخنىكا شىركەتلىرىنىڭ ئاغزىنى تۇۋاقلايدىغان سىياسەتتۇر. پەقەت دوستلارنىلا سۆزلەشكە رۇخسەت قىلىدۇ. پەقەت ئۆزىنىڭ دوستلىرىنى سۆزلەشكىلا رۇخسەت قىلىدۇ. بۇ ھېسابتا ئەركىن ئاسىيانىڭ ئۇيغۇر بىلىمىگىمۇ ئوخشايدىكەن، قۇرۇلتايچىلارنىڭ ئۆزىنى باشقۇرۇش سەنئىتىگىمۇ ئوخشايدىكەن. بۇ يەردە پەرق يوقكەن-دە، ۋەتەنداش. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو شۇ يەردىلا زەربە بېرىپ، بۇ يەر جۇڭگو كومپارتىيەسىنىڭ يېرى ئەمەس، دېدى. 1-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا كونگرېسسىدا ھېلىقى ۋەقە يۈز بەرگەندىن كېيىن، دېموكراتلار پارتىيىسى ۋە سولچى مەتبۇئاتلارنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا كېلىشىۋالغاندەكلا، ئامېرىكىنىڭ نۆۋەتتىكى پىرېزىدېنتى پىرېزىدېنت ترامپقا تەنقىد ياغدۇرۇشقا باشلىدى. تىۋىتتېر پىكىر سەھنىسى تاقالدى. فېيسبۇك تور ئادرېسى تاقالدى. ھالقىلىق پەيتتە دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 1-ئاينىڭ 9-كۈنى ئەتىگەندە تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ، چوڭقۇر مەنىلىك ھالدا مۇنداق دېدى: سۆز پىكىرنى چەكلەش خەتەرلىك. ئامېرىكا ئامېرىكىغا ئوخشىماي قالدى. يەنە سەت بولغىنى شۇ بولدىكى، بۇ سولچىلارنىڭ يېڭى تاكتىكىسى ئەمەس. ئۇلار ئۇزۇن يىللاردىن بېرى قارشى تەرەپنىڭ پىكرىنى بېسىشقا ئۇرۇنۇپ كەلدى. ھېسابلىسام، 12-يىلىدىن باشلاپ، 2012-يىلدىن باشلاپ ھازىرغىچە مېنىڭ پىكرىمنى بېسىپ كەلدى دېگەندەك گەپ بولدى-دە بۇ. كىم؟ رادىيو. بىز 75 مىليون ئامېرىكىلىقنى سۆزلىمەيسەن دېيەلمەيمىز. دېمەك، بۇ 75 مىليون ئامېرىكىلىق پىرېزىدېنت ترامپقا بېلەت تاشلىغانلار. بۇ يەر جۇڭگو كومپارتىيەسىنىڭ يېرى ئەمەس. شۇنىڭدىن كېيىنلا دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تىۋىتتېردا مۇنداق يازدى: پىرېزىدېنت ترامپنىڭ پارىژ كىلىمات كېلىشىمىدىن چېكىنىپ چىققانلىقى توغرا بىر ھەرىكەتتۇر. ئەمدى يېزىشنىڭ، خەۋەرنىڭ مەزمۇنى ئۆزگەردى جۇمۇ، ۋەتەنداشلار. داۋامىنى ئاڭلايسىلەر.